بسم الله الرحمن الرحيم. الفاتحة حضرة النبي محمد صلى الله عليه وآله وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لو أنزلنا هذا القرآن على جبل خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى وسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله توصلنا بالله. بسم الله توكلنا بالله. بسم الله توصلنا بالله. بسم الله توكلنا بالله. بسم الله توصلنا بالله. بسم الله توكلنا بالله. بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه. بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه. بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه. سبحان الله عز الله. سبحان الله جل الله. سبحان الله عز الله. سبحان الله جل الله. سبحان الله عز الله. سبحان الله جل الله. سبحان الله بأمره. سبحان الله العظيم. سبحان الله بأمره. سبحان الله العظيم. سبحان الله بأمره. سبحان الله العظيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. يا لطيفا بخلقه عليم بخلقه يا خبيرا بخلقه بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه عليم بخلقه يا خبيرا بخلقه بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه عليم بخلقه يا خبيرا بخلقه انظر بنا يا لطيف والعليم يا خبير يا لطيف لم يسرد بنا فيما نزل إنك لطيف لم تسرد بنا المسلمين يا لطيف لم يسرد بنا فيما نزل إنك لطيف لم تسرد بنا المسلمين يا لطيف لم يسرد بنا فيما نزل إنك لطيف لم تسرد بنا المسلمين. لا إله إلا الله. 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 محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. حسبنا الله ونعم الوكيل. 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 اللهم صل على محمد. اللهم صل على وسلم. اللهم صل على محمد. اللهم صل على وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. استغفر الله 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 استغفر الله. تائبون إلى الله. تائبون إلى الله. تائبون إلى الله. يا الله يا يا الله يا يا كريم يا الله يا الله بحسن الخاتمة يا الله يا يا الله يا يا الله يا كريم يا الله يا الله بحسن الخاتمة يا الله يا يا الله يا يا الله بحسن الخاتمة. غفران ربنا وإليك المصير. لا يبلغ الله نفسا إلا وسعها ما كسبت وعليها ما اكتسبت وما آخرنا إلا زنا واخترنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملت على الذين من قبلنا ربنا ولا تحملنا ولا طاقة لنا
به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الفاتحة على سيدنا وحبيبنا وشفيعنا رسولنا محمد عبد الله وآله وأصحابه وأزواجه وذريته أن الله يعذر جن في الجنة وينفعنا بأسماء أنوارهم وعلومهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. والفاتحة على سيدنا المهاجرين أحمد بن عيسى وإلى سيدنا وابن عبد الباقي المقدم محمد بن علي وعلى رسوله وإبراهيم بن حقوق عليهم أجمعين أن الله يغفر لهم ويرهم يعذر في الجنة وينفعنا بأسماء أنوارهم وعلومهم ونفعنا بالدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة على سيدنا وحبيبنا وبركتنا صاحب الراتب وذبنا أنفاس الحبيب عمر بن الرحمن العطاس ثم إلى روح الشيخ علي عبد الله الفارس ثم إلى روح الحبيب عبد الرحمن بن أكل العطاس ثم إلى روح الحبيب وزين بن عمر العطاس وإخوانه ثم إلى روح عقيل عبد الله وصالح بن عبد الرحمن العطاس ثم إلى روح الحبيب علي بن حسين العطاس ثم إلى روح الحبيب محمد بن حسن العطاس ووصولهم وإبراهيم بن حقوق عليهم أجمعين أن الله يغفر لهم ويرهم ويعذر في الجنة وينفعنا بأسماء أنوارهم وعظمهم ونفعنا بدين الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها ما كسبت عليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله بحمده سبحان الله العظيم. سبحان الله بحمده سبحان الله العظيم. سبحان الله بحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد النبي ورسوله. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد النبي ورسوله. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد النبي ورسوله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله. من ذا بالله واليوم الآخر دون إلى الله باطنا
وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا ربنا واعف عنا ومن الذي كان منا يا ربنا واعف عنا ومن الذي كان منا يا ربنا واعف عنا ومن الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصلح الله للمسلمين ضرب الله شر المؤذين أصلح الله للمسلمين ضرب الله شر المؤذين أصلح الله للمسلمين ضرب الله شر المؤذين يا عليم يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا عليم يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا عليم يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير فرج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فرج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فرج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا استغفر الله من الخطايا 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 لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وآله وسلم وشرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته المطهرين وأصحاب المهتدين وتابعين لهم بإحسان إلى يوم الدين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الفاتح عن سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله من عبد الله وآله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وإلى روح سيدنا المهاجر إلى الله حمد بن عيسى ثم إلى روح سيدنا الأستاذ المعظم الفقيه المقدم محمد بن علي وعليه وصوله وبرعهم من سادتنا علي وعليه وصوله وبرعهم إن الله يدرجني في الجنة وينقذ مصوبة يضيف حسرة ويحفظنا بدائم وينفعنا بهم ويعيد علينا وعلى أولادنا وأحبابنا من بركات مصر وأنوار معظمهم ونفعنا بدين والدنيا والآخرة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين نحمده وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين والبادل عن سيدنا صاحب الواتم خذ بالإرشاد وغوص العباد والبلاد الحبيب عبد الله بن علوي بن محمد الهنداد وصوني وفرحهم أن الله يعلى رجاتي من الجنة إذن مطوبتهم ويضيف حسنة ويحفظنا بدهم وينفعنا بهم ويعيد علينا وعلى أولادنا وأحبابنا من بركات مصر وعنوان معظمهم
عليهم ونفعنا بالدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين بنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. جزا الله عنا سيدنا محمدا وأهوانا. جزا الله عنا سيدنا محمدا وأهوانا. جزا الله عنا سيدنا محمدا وأهله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا صراطا مستقيما صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين بجنب نعمه وكافي مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم وعن عظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. فلك الحمد أن ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين. صل وسلم على سيدنا محمد في الآخرين. وسلم على سيدنا محمد في كل وقت وحيد. صل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. وسلم على سيدنا محمد هذا تيسر عظاما عليه وأنت خير الوارثين. اللهم إنا نستحفظك ونستودعك أدياننا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء أعطيتنا. اللهم اجعلنا وإياهم في كنافك وأمانك وعيدك من كل شيطان مريض وجبار عنيد وذي عين وذي بغي وذي حسد ومن شر كل ذي شر إنك على كل شيء قدير. اللهم جملنا بالعافية والسلامة وحققنا بالتقوى والاستقامة وعدنا من موجبة الندامة في الحال والمال إنك سميع الدعاء. وصل اللهم بجلالك وجمالك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وارزقنا كمال المتابعة ظاهرا وباطنا يا أرحم الراحمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. استغفر الله العظيم ولأصحاب الحقوق المواجبة عليها ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. استغفر الله العظيم ولأصحاب الحقوق الواجبة عليها ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. استغفر الله العظيم ولأصحاب الحقوق عليها ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. إلى حضرة النبي صلى الله عليه وسلم وعلى عبد الله وأنصار رسول الله والمهاجر
مع رسول الله ثم إلى أرواح سيدنا محجر إلى الله أحمد بن عيسى ثم إلى أرواح سيدنا الفتح مقدم محمد علي بار وأصولهم وفروعهم ثم إلى أرواح الحبيب علي بن محمد الحسين الحفظي ووالدينا ووالديهم وأمواتنا وأموات المسلمين أجمعين وإلى حضرة النبي الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله إياك نعبد ونستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. فيا أيها الراجون منه شفاعة صلوا ويا أيها المشتاقون إلى رؤيا جماله صلى عليه وسلم تسليما. ومناما صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم يا رب صل على محمد أشرف بدر في الكون أشراق. صل على محمد أكرم داع يدعو إلى الحق. صل على محمد المصطفى الصادق المصدق. يا رب صل على محمد يا رب صل عليه وسلم. صل على محمد أحلى الورى منطقات وأسداد. يا صل على محمد يا صل ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد يا ربي صل صل على محمد من بالسخاء
والوفاة خلاق يا ربي صل على محمد يا ربي صل على محمد واجمع من شر ما تفرق يا ربي صل على صل على محمد واصل وسهل ما قد تعود يا ربي صل على محمد يا ربي صل على صل على محمد وافتح من الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل صل على محمد وآله ومن بالنبي تعلق يا ربي صل على محمد يا ربي صل صل على محمد وآله ومن للحبيب يقصد يا رب صل على محمد يا ربي صل على محمد ومن بحبل النبي توسط يا ربي صل على محمد يا ربي صل اللهم صل وسلم أعوذ بالله من الشيطان الرجيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل بسم الله الرحمن الرحيم
الحمد لله كوي سلطانه الواده برهانه الممزد في الوجود كرمه وإحسانه تعالى مجد وعظم شانه خلق الخلق الهدمة وتوى عليها علمه وبسط له من فائد منة ما جرت به في أقداره فأرسل إليه أشرف خلقه وعدل عبده رحمة تألقت إرادة العدل بالخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شافي في عون السعادة والغيوب فما أذل هذا الذي تكرم به منان وما أعظم هذا الذي برز من حضرة إحسان صورة تائبة ظهرت في هيكل محمود وتعطرت بوجودها كناف الوجود وترجى العوالم بتراد التقريب اللهم صل وسلم واشرف على سيدنا محمد اللهم صل وسلم وبارك على أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة نور بها اللسان عما تتمنه الجنان قد يقي بها على اليقين من سر ذلك لجعل تصديق الشواهد واشهد ان سيدنا محمدا صادق في قوله وفعله والمبلغ عن الله ما وراه تبليغ بخلق من صلى الله عليه العالمين مسرورا ونصورا فبلغ رساله وادى امانه وهداه به من الامه بشرا كثيرا صلى الله عليه رجوا كما منيرا فتعجبها كرم له على البشر وبعثها من نعمه انتشر سرها في البحر اجرا صلى الله عليه صل وسلم يا سلام على هذا الظلم والله بحق حضرتها وبرز بها بإخلاص كما قام بحق ربها بموت الخطر لله وقطع صلاة ينتصر بها وصل عليه بجمع به به وهم يطلقون بها بعلم الله وعلى لا وصحبه أجنة القوسة بالقرب وتبينوا جل صراطي وبه وحبي ما أنظر الأقوام بنفس الذكرى
Allah
ومن علمت به هذه جمرة مكنونة والجهرة مسونة والكون كله يشفي ويمسي بسرور وابتهاج بكم جهر شمرك هذا سراج والعيون متصرفة إلى بروز متشوقة إلى التقاط جواهر كنوز فقل دابت لقريش نطقت ببأسه العبارة معلنة بكمال البشارة وما من حمل حملت في ذلك العام إلا أتت في حملها في غلام من بركات وسعادتها الإمام صلى الله عليه ولم تزل الأرض والسماوات متدمخة بعشر الفرح بملقة شق البريات بكرسيه من عالم الخفاء إلى عالم الزهور بعد تنقله في البطون والزهور فأنزل الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم البشر الكريم اللهم صل وسلم اشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد رب الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله فحين قرب ودعي هذا الحبيب أعلنت السماوات والأرضون ومن فيهن بترحيب وأمطار الوجود إلهي على أهل الوجود تسيج وألسنة الملائكة بتبشير للعالمين تعج سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر والقدرة كشفت من هذا المستور ليبرز نوره صلى الله عليه وسلم كاملا في عالم الزهور نورا لنور صلى الله عليه أنفذ الحق حكمه على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وجهه أمة تأنيس لجناب المسعود ومشرفة لها في هذا سمة إلا النور صلى الله عليه فحضرت في توفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من الحور العين ما انقسم الله له من الشرف بالقسمة الوافية فأنت الوقت الذي رتب الله على هدوره وجود هذا المولود فانفلق سبح الكمال من النور عن عمود فبرز الحامد المحمود وادعنا لله والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه
وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم أشرق الكون بابتهاجا بإعجاب المصطفى أحمد عليا للكون وصار راقت تجلد يا حبيب سلام عليك يا مرحبا
اللهم صل الله عليه جامع صفات الكمال. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف حبيبنا صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تليق عن كتابته بطون الأوراق. كان حبيبنا صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين حلما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السهل واللفظ المحتوي على المعنى الجاد إذا دعاه المسكين وأجابه إجابة معجلة صلى الله عليه. وهو الأب الشفيق الرحيم باليتيم والأرملة وله مع سهولة أخلاقه الهيبة القوية التي ترتعد منها فرائس الأقوياء من البرية صلى الله عليه. ومن نشر طيبه تعطرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمحافل صلى الله عليه. فهو حبيبنا صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية. فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن سيد الوجود. أجملت في وصف الحبيب وشأنه وله العلا في مجده ومكانه أوصاف عز قد تعالى مجدها أخذت على نجم السهى بعنان صلى الله عليه. وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقائع مولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم صلى الله عليه. فحسن مني أن أمسك عنة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يحسن الختم كما يحسن التقديم فعليه أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه يا سيدي يا رسول الله يا من له جاه عند الله. إن المسيء قد
ذنبي يستغفرون الله يا سيدي
آمين آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين. ولما أضرع في كون الدنيا أصوات محمد وقودا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبنا محمد صلى الله عليه وسلم أن يجبه به مشكورا وفله فيه محمودا ويكتب في عمل مقبولا وتوجه في توجه خالص الوسيلة الموصولة. اللهم يا من إليه نتوجه عمل فتعود غافرا وعلى باب الرحال فتخشع من خيوط الغامرة. نتوجه إليه بأشرف وسائل لديك سيدنا مرسل عبدك الصادق الأمين سيدنا محمد الذي أما رسالة العالمين أن تصلي وتسلم على تزة الكاملة مستودع أمانتك وفي سرك وعامل راعي دعوتك الساملة الأقبل المحبوب لك ومخصر بشرف الأفكار في كل موت من موت قرب ومظهر غازم لأهل إيدادك سيدنا كونين وأشرف الثقلين عبد المحبوب الخالص المنصور منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وعلى حضرة اقتراب من أحبابه. اللهم إنا تقدم إليك جاه النبي الكريم ونتوسل إليك بشرف المقام العظيم أن تلاحظ بحركتنا وسكتنا بعنايتك وأن تحفظنا من جميع أطوارنا وتربتنا من جميع رعاياتك وحسن وقايتك وأن تبلغنا من شرف قربي إليك وإلى هذا الحبيب غاية أعمالنا وتقبل منا ما تحركنا فيه من نياتنا وأعمالنا ولا تجعل فيه حضر هذا الحبيب من الحاضرين وفي ترائب اتباعه من السالكين ولحقك وحق من المعدل ولأهدك من الحافظين. اللهم إنا لنا أطمع في رحمتك الخاصة فلا تغرمنا وذنونا جميلة هي وسيلة إليك فلا تهيبنا. آمنا بك وبرسولك ومن جاء به من الدين وتوجهنا به إليك مستعفعين أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران أن تقابل المذنب منا بالغفران والخزي بأحسن وسائر بما سأل ومعامل بما عمل وعدل بما نصر هذا الحبيب وواله وما ببركته وشرف وجه أولادنا ووالدينا وعلى قطرنا ووالدينا وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات في جميع الجهات وعدم غاية القوي في جميع الأوطان منصورا ومعالم الإسلام والإيمان بأهلها معمورا معنا وصورا واغفر اللهم قربة المقروبين واقضي دينا مدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانصرنا رحمتك على عبادك المؤمنين أجمعين واغفر شر المعتد والظالمين واغفر على ويرة الحق من جميع نوار العطار ويدهم بالتأييد من عندك ونصر على معايدي من المنافقين والكفار واجعلنا يا رب في الحسن الحسين من جميع البلايا واجعلنا يا رب في الحسن الحسين جميع البلايا واجعلنا يا رب في الحسن الحسين جميع البلايا وبهدمة مكي من الذنوب وخطايا واعدنا
في عمله بطاعتك وصدق بخدمة الدائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بعينك أجمعين وصل وسلم على هذا الأمين محبوب يا سامع الأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب وعلى أرواح دعوانا الحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. Wassalatu wassalamu ala asyrafil anbiya wal mursalin Sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa ashabihi ajma'in. Amma ba'd. Yang terhormat dan sama-sama kita muliakan Al-Habib Muhammad bin Abdul Hayy Assegaf, dan juga yang terhormat dan sama-sama kita muliakan para alim ulama, guru-guru agama, tokoh-tokoh masyarakat. Hadirin rahimakumullah, marilah kita sama-sama memanjatkan rasa puji syukur kehadirat Allah Subhanahu wa taala yang telah memberikan taufik hidayah serta inayah sehingga kita dapat bersama-sama di tempat yang penuh berkah dan rahmat dan ini dengan niat dan tujuan untuk belajar ilmu agama serta diiringi dengan i'tikaf di masjid. Marilah kita sama-sama memperbaharui akan niat kita. Nawaitu an a'takifa fi hadzal masjidi sunnatalillahi ta'ala. Sahjaku beriktikaf di masjid ini sunat karena Allah Subhanahu wa taala. Salawat dan salam semoga selalu terlimpah dan tercurah kepada baginda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, kepada keluarga beliau, sahabat, tabi'in dan tabi'at sampai hari kiamat nanti. Ucapan dan ampun dan maaf kiranya nanti apa yang ulun sampaikan ada terdapat berupa kesalahan dan kekhilafan. Sekali lagi ulun banyak-banyak minta ampun dan maaf. Qala musannif rahimahumullah wa nafa'ana bi'ulumihi wa asrarihi fid dharaini amin. Al-maqalatul ula ruwiya anin nabiyyi sallallahu alaihi wasallam, yang artinya makalah yang pertama yang diriwayatkan akan makalah tersebut dari Nabi sallallahu alaihi wasallam. Nabi kita bersabda, man ahanna khamsatun minan nas khasira khamsatan, ay ahlaka khamsata umurin. Yang artinya barang siapa menganggap sepili, menganggap remeh 5 golongan daripada manusia, maka niscaya dia akan mendapatkan kerugian 5 perkara. Apabila kita menganggap dia itu orang yang hina, apabila kita menganggap dia itu orang biasa-biasa saja, maka niscaya dia akan mendapatkan 5 perkara. Artinya dia akan mendapatkan kerugian 5 perkara. Nah, 5 perkara, 5 golongan daripada manusia inilah yang mesti kita perhatikan. Yang pertama kata Rasulullah sallallahu alaihi wasallam, man istakhafa bil ulama bi antara ta'zimahum hasirat din fa innahum ma'danus syariah. Barang siapa menganggap sepili dengan para ulama, dianggapnya para ulama itu biasa-biasa saja,
Dia menganggap para ulama itu orang yang biasa. Dengan cara dia meninggalkan mengagungkan mereka. Artinya kada hormat dengan ulama. Nah, siapa yang kada hormat dengan ulama khasirat din, maka dia akan merugi tentang masalah ilmu agama. Artinya orang itu tidak akan mendapatkan ilmu agama. Orang yang menganggap sepele atau orang yang tidak mau mengagungkan akan para ulama, maka niscaya dia akan merugi. Kerugiannya apa? Kerugiannya inya kada mendapat ilmu agama. Kenapa? Fa innahum ma'danus syariah. Maka sesungguhnya para ulama itu adalah tempatnya syariat Allah Subhanahu wa taala. Yang namanya ulama itu adalah pewaris para nabi. Ulama itu adalah orang yang memiliki ilmu agama. Yang memiliki ilmu agama. Karena apabila seseorang itu sudah bergelar dengan ulama, tentulah ia adalah orang yang memiliki ilmu yang luas. Orang yang memiliki ilmu yang sangat dalam. Syekh Muhammad Nawawi Al-Bantani beliau menyebutkan di dalam sebuah kitab, ulama itu terbahagi kepada dua bagian. Ada yang dinamakan ulama dunia, ada yang dinamakan ulama akhirat. Yang kita tidak akan mendapatkan akan ilmu agama oleh karena kita meremehkan ulama. Yang dimaksud di sini adalah ulama akhirat, bukan ulama dunia. Nah, lalu beliau menyebutkan di dalam kitab beliau, anna li alimil akhirah salah satu alamatin. Kita langsung aja melihat bagaimana orang yang dimaksud dengan alim akhirat itu. Apabila tiga macam ini ada pada seseorang ulama, berarti ulama itu adalah dinamakan ulama akhirat. Bahwasanya bagi ulama akhirat itu ada memiliki tiga tanda. Ada memiliki tiga tanda. Ahaduha alla yatlubad dunya bi'ilmihi. Salah satu yang tiga tanda tersebut, bahwasanya dia tidak menuntut akan dunia dengan ilmunya. Artinya ilmu yang dia miliki tidak digunakannya untuk mencari mata benda dunia. Nah, ini yang pertama. Tanda seseorang itu adalah ulama akhirat. Orang itu memiliki ilmu, ilmunya itu kada dijadikannya sebagai sarana untuk mencari dunia. Tapi kalau mafhum mukhalafahnya, apabila seorang ulama itu ilmunya dijadikannya sebagai sarana untuk mencari dunia, itu tanda adalah ulama dunia. Ini sudah terjadi. Ulun ingat lagi, ada seorang guru yang sering datang ke kampung kita, ngaran sidin Guru Muin. Guru Muin, mungkin pian kenal, berataan tahu. Abahnya siapa aja? Abahnya Imuh kan jurang lah. Nah, jadi ulun waktu itu masih mondok di pesantren. Lalu sidin berpasang lawan ulun. Lah, apabila ikam ada memiliki ilmu, jangan ilmu itu dijajak seperti menjajaga guduh ya sidin. Ulun masih ingat lagi nasihat sidin. Ternyata ucapan sidin itu saat ini sudah terjadi. Ada sebahagian guru, dia itu suka menjajak ilmunya. Kayak apa menjajaga guduh? Ayu wadai,
ayo gagudu, kayak itu caranya. Dalam artian demikian, apabila bulan Rabiul Awal dia cari anak buahnya, disuruhnya anak buahnya nih, nah ikam datangi panitia langgar, ikam datangi panitia masjid. Kalau masih belum lagi ada penceramahnya, suruh aku. Kina apabila ikam sebuah langgar sekian persen aku memberi ikam. Ada ulama semacam itu saat ini. Ini disampaikan oleh kawan ulun Guru Yahya orang Nagara Pandansari. Bini Sidin ini buyut dari Syekh Ali Bayanan. Bini Sidinnya, bini Guru Yahya ini. Sudah ada ulama semacam itu. Yuk bayangkan, anak buah tadi sampai 30 langgar masjid dapatnya, kali 100 saja berapa dapatnya? Nah ini tanda adalah ulama dunia. Ilmu itu dijadikannya menjadi sarana untuk mencapai dunia, untuk mengumpulkan dunia. Nah apabila semacam itu ada kita melihat, maka itu tanda bahwa ulama itu adalah ulama dunia. Jadi bujuran ya Guru Muin tadi, Sidin bawa siap lawan ulun masih ingat lagi. Jangan jadi Sidin ikam be isi ilmu kena dijajah, nang kaya menjajah gabuduh ya Sidin. Nah, karena Guru Muin ini salah satu murid Tuan Guru Haji Sarasi Nagara. Itu seorang ulama besar di zaman Sidin. Sidin itu termasuk ulama besar. Nang sering diceritakan oleh Kanda Muhammad Arsyad. Itu sering diceritakan Sidin. Tuan Guru Haji Sarasi ya Sidin. Nah hadirin hadirat rahimakumullah. Kemudian yang kedua, tanda orang itu adalah alim akhirat. Ayak sudah bil istighali bil ilmi as-sa'adatul ukhrawiyah. Dia bermaksud sibuk untuk mencari ilmu hanya semata untuk meraih keberuntungan akhirat. Itu tujuannya ia mencari ilmu agama. Itu tujuannya ia memutalaahi ilmu-ilmu agama. Tujuannya untuk mencapai keberuntungan akhirat. Nah ini tanda yang kedua. Tanda yang kedua bahwa dia itu adalah seorang ulama akhirat. Kemudian yang ketiga, ayyakuna mu'tabidan ayyakuna mu'tamidan fi ulumihi ala taqlidi li sahibi syariah fi aqwalihi wa af'alihi. Tanda alim akhirat yang ketiga, bahwasanya dia berpegang tentang masalah ilmu-ilmu yang dia miliki kepada yang memiliki syariat, pada ucapannya dan pada perbuatannya. Artinya ilmu yang dia miliki itu benar-benar dia berpegang dari Rasulullah Sallallahu Alaihi Wasallam. Apa yang disampaikan oleh Rasulullah dia ikut untuk menyampaikan sebagaimana yang disampaikan oleh Rasulullah. Nah apabila tiga hal ini ada pada seorang ulama, maka nyatalah ulama itu dinamakan ulama akhirat. Nah hadirin rahimakumullah, siapa yang menganggap sepilih atau meremehkan ulama, maka niscaya dia akan merugi agamanya. Artinya ini akan jangan dapat ilmu agama. Nah kemudian yang kedua kata Rasulullah, wa man istakhafa bil umara'a al muluki khasira ad-dunya. Barang siapa mensepilikan akan aparat pemerintah, barang siapa menganggap remeh para pejabat, maksud pejabat di sini adalah pejabat yang amanah, maka niscaya merugilah akan dunia. Maka dunia tidak akan kita capai. Kenapa? Li'annahum alladzina yurattibuna bi umuri dunya wa zimamuha bi aidihim. Karena pejabat itu adalah orang yang mengatur perkara dunia, orang yang menjadi
apa jurang itu menjadi pengendali dunia, karena semuanya itu adalah keputusan pada mereka. Nah, siapa yang menganggap sepele tentang masalah pejabat, maka niscaya dia akan rugi dunia. Nah, hadirin rahimakumullah. Kemudian yang ketiga kata Rasulullah sallallahu alaihi wasallam, wa man istakhapa bil jiran al mujawwirina fil masakin min jami'il jihad khasira al manafi'a al khairatil lati yatawassalu fiha ilal matlub. Barang siapa menganggap remeh dengan jiran tetangganya, dia sepelekan jiran tetangga, maka niscaya dia akan merugi. Meruginya apa? Dia tidak akan mendapatkan kemanfaatan kebaikan kepadanya. Artinya, seandainya kita umpamanya selamatan, sedangkan kita terus memusuhi dengan jiran tetangga, terus kita menganggap sepele dengan jiran tetangga, kira-kira tak ucaplah kita hendak injam piring, kada tak ucap. Berarti itu mengurangi kebaikan, mengurangi manfaat diri kita, mengurangi manfaat untuk diri kita. Karena Nabi kita Shallallahu Alaihi Wasallam bersabda di dalam sebuah hadis, wa ma yu'min billah wal yawmil akhir fal yukrim jiranahu. Barang siapa beriman dengan Allah dan Rasul, barang siapa beriman dengan Allah dan hari kiamat, maka hendaklah dia memuliakan akan jiran tetangganya. Jadi perasaan kita dengan jiran tetangga itu seperti perasaan diri kita. Apabila kita sayang sesuatu, maka hendaklah sayang kita itu sama dengan sayangnya kita dengan jiran. Jadi kita jangan sepelekan jiran, karena merekalah orang yang pertama melihat kita sakit. Amun insana kita nang jauh belum tentu tadu hulu, tapi nang tadu hulu adalah tetangga kita nang tadu hulu. Nah, jadi tetangga kita itu kita muliakan dengan cara berbuat baik kepada mereka. Annahu sallallahu alaihi wasallam, bahwasanya Nabi sallallahu alaihi wasallam bersabda, wallazi nafsi biyadihi la yu'minu 'abdun hatta yuhibba li jarihi ma yuhibbu li nafsihi. Demi diriku dengan kekuasaan Allah, tidak sempurna iman seorang hamba sehingga dia mencintai akan tetangganya sebagaimana dia cinta kepada dirinya sendiri. Artinya apa yang kita cintai itu sama kita mencintai dengan jiran tetangga kita. Misalnya apa yang kita sayangi, seharusnya kita juga sayang seperti jiran tadi. Nah, hadirin rahimakumullah. Ruya annahu sallallahu alaihi wasallam qala innallaha yuhibbur rajul lahu jarun sau'in yu'zihi fayasbaru ala azahu wa yastasibahu hatta yakfiyahullahu bihayatin aw mautin. Sesungguhnya Allah mencintai seorang laki-laki, di mana laki-laki itu ada memiliki tetangga yang sangat jahat, terus dia mengganggu kita. Tapi kita sabar, terus kita bertahan. Maka niscaya Allah akan menyelesaikan masalah itu, baik semasa kita hidup ataupun sudah meninggal. Nah ini, apabila kita ada memiliki jiran yang jahat lawan kita sabar. Apabila kita ada memiliki jiran yang jahat lawan kita harus bertahan. Dengan dua hal tersebut, maka Allah akan menyelesaikan. Baik Allah menyelesaikan ketika kita masih hidup atau sudah meninggal dunia. Asalkan kita jangan melawani aja, insya Allah kita cocok bertetangga. Insya Allah kita cocok bertetangga. Ini kadang-kadang kita nang melawani, kenapa sidin sarik kita umpat juga sarik, gak bakal lahir akhirnya. Nah, jadi yang seandainya ada umpama tetangga kita sarik, kita coba untuk sabar, kita diam aja supaya jangan terjadi hal yang tidak kita inginkan. Nah, hadirin rahimahullah. Kemudian yang keempat kata Rasulullah sallallahu alaihi wasallam, wa man ikhtahafa bil aqrabai khasiral mawaddah. Barang siapa menganggap remeh dengan keluarganya, berarti anak-anaknya, kemanakannya, dingsanaknya, sepupunya,
Siapa yang menganggap sepele kepada kerabat-kerabatnya, maka niscaya dia merugi. Kerugiannya adalah kasih sayang mereka itu tidak akan kita dapat. Ada sayang. Kenapa? Karena kita menganggap sepele dengan keluarga kita. Kalau kita menghormati dengan keluarga kita, yang insya Allah al-mawaddah, kasih sayang mereka itu akan kita dapat. Kenapa keluarga kita ada hihiran lawan kita? Bisa kita pertanyakan kepada diri kita sendiri. Artinya mungkin itu gara-gara kita selalu menganggap remeh dengan mereka. Akhirnya mereka itu tidak mengasihi, tidak menyayangi, bahkan kadang menghiraukan lawan diri kita. Jadi kita tiap sesuatu hendaklah kita menilik kepada diri kita sendiri dahulu. Jangan kita menyalahkan orang lain. Jangan menyalahkan orang lain. Itu mesti kita biasakan di dalam kehidupan kita sehari-hari. Jangan menyalahkan orang dahulu. Itihi dahulu, kenapa orang itu umpamanya ada ketujuh lawan kita, itihi dulu. Nah, pada diri kita nang diitihi dahulu. Mungkin ada kita memiliki kesalahan yang mungkin kesalahan itu tidak disenangi lawan orang yang sarik tadi. Ada ketujuhnya lawan kita. Nah, mesti kita perbaiki. Nah, kemudian yang kelima kata Rasulullah sallallahu alaihi wasallam, "Wa man istakhafa bi ahlihi khasirati bal ma'isyah." Barang siapa menganggap sepele kepada pasangannya, maka niscaya dia tidak akan mendapatkan keharmonisan rumah tangga. Kita menganggap apa jurang itu menganggap rimih lawan laki bini kita, atau umpamanya bini menganggap rimih kepada laki kita, maka itu tidak akan mendapatkan keharmonisan di dalam rumah tangga kita. Ya, artinya apa? Artinya kita disuruh untuk saling menghargai antara suami istri. Maka disitulah timbul akan mawaddah, sakinah dan rahmah. Nah, hadirin rahimahullah. Mak terusakan kah? Ya, terusakanlah. Wal maqalatu tsaniyatu qala an-nabiy alaihi salam sayati zamanun ala ummati yuhibbuna khamsan min al-khisal wa yansauna khamsan. Nah, ini sudah sering kita mendengar hadis Nabi ini. Makalah yang kedua telah bersabda oleh Nabi sallallahu alaihi wasallam, selagi akan datang ada suatu masa umatku, mereka itu mencintai akan 5 perkara, namun mereka itu melupakan 5 perkara. Yang pertama yuhibbuna dunya wa yansaunal uqba ay yatrukul amal lil akhirah. Yang pertama mereka mencintai dunia, mereka sibuk untuk mengumpulkan dunia dan mereka itu melupakan atau meninggalkan amal untuk akhirat. Ujar Nabi nih, suatu masa ada kena datang umatku itu, mereka itu sibuk bekerja masalah dunia dan mereka melupakan atau meninggalkan amal untuk akhirat. Entah ini sudah sampai atau belum, bisa kita jawab masing-masing. Nah, kemudian yang kedua, wa yuhibbuna ad-dawra fayastaghiluna bi zinatiha wa yansawna al-qubura ayatrukul amal litanwiriha. Yang kedua kata Rasulullah sallallahu alaihi wasallam, mereka mencintai akan rumah mereka. Mereka mencintai akan gedung-gedung mereka. Sibuk mereka untuk menghiasi rumah tersebut dan mereka melupakan akan kuburan, yakni meninggalkan akan amalan yang mana amalan itu akan mencahayakan kuburannya. Nah, ini sudah atau belum, bisa kita jawab masing-masing. Mereka sibuk untuk menghiasi rumahnya, mereka sibuk untuk membangun rumah, sedemikian rumah bagusnya, tapi mereka lupa. Mereka meninggalkan akan amal, di mana amal itu akan mencahayakan kuburannya. Artinya amal. Jadi mesti kita harus ada beberapa amalan, di mana amalan itu sebagai fungsi untuk alam kubur, untuk alam mahsyar, itu harus ada bisi amalan demikian. Artinya kita beramalan itu jangan cukup hanya satu aja, jangan.
harus kita macam-macami sesuai dengan fadilat dan keutamaan amalan tersebut. Misalnya agar kita dicahayakan kuburan kita amalkan Al-Quran. Kan Al-Quran itu akan menimbulkan cahaya alam kubur kita. Alam kubur itu akan menimbulkan cahaya dengan Al-Quran. Meskipun cuman hanya umpamanya 20 ayat, 30 ayat, atau umpamanya 40 ayat dalam sehari semalam, asalkan ada. Karena amalan membaca Al-Quran itu adalah litanwiril qabri, untuk mencahayakan kubur kita. Kemudian yang ketiga kata Rasulullah sallallahu alaihi wasallam, wa yuhibbul mal fayastaghiluna bi jam'ihi wa yansa'ul hisaba ay yaquluna an hisabillahi ta'ala iyyahum bihi fa innal mala halalihi hisabun wa haramuhu iqabun. Selagi akan datang ada suatu masa umatku, kata Nabi, mereka mencintai akan harta, sibuk mereka untuk mengumpulkan harta, dan mereka melupakan akan hisab. Mereka lupa bahwa harta yang dia miliki itu akan dihisab. Maka sesungguhnya harta yang halal hisabun, akan dihisab. Wa haramuhu ikabun, harta yang haram itu akan disiksa oleh Allah Subhanahu wa taala. Jadi semakin banyak kita memiliki ilmu, memiliki harta, maka semakin banyaklah kita akan dihisab oleh Allah Subhanahu wa taala. Namun ada sebuah amalan yang disampaikan oleh Rasulullah sallallahu alaihi wasallam, di mana amalan ini fungsinya agar kita tidak dihisab oleh Allah. Meskipun di dunia kita memiliki harta yang setumpuk, banyak isi harta, tapi sewaktu kita di alam akhirat kita bertemu dengan Allah, kita itu kada dihisab oleh Allah. Rasulullah bersabda di dalam sebuah hadis, barang siapa yang mengamalkan Allahumma barik li fil mauti wa fima ba'dal maut, maka siapa yang mengamalkan yang akan demikian, maka niscaya dia tidak akan dihisab nanti bertemu dengan Allah Subhanahu wa taala. Itu kita baca Allahumma barik li fil maut wa fima ba'dal maut. Belum kali ingat berapa jumlahnya lah? Rasanya 25 kah? Rasanya kalau kada khilaf itu 25. Allahumma barik li fil mauti wa fima ba'dal maut. Ya Allah, berikan keberkahan kepadaku ketika aku menjelang mati, dan berikanlah keberkahan aku sesudah aku meninggal dunia. Ujar Nabi, siapa yang mengamalkan akan amalan tersebut, bila dia bertemu dengan Allah, maka niscaya dia tidak akan dihisab oleh Allah. Nah, ini usaha kita agar kita tidak dihisab oleh Allah Subhanahu wa taala. Jadi Rasulullah itu banyak memberikan amalan, itu fungsinya macam-macam, ada sama fungsinya. Jadi hendaknya kita macam-macami juga amalan itu sesuai kebutuhan kita ketika di alam kubur, di padang mahsyar, ketika kita bertemu dengan Allah. Nah, kemudian yang kelima kata Rasulullah sallallahu alaihi wasallam, yuhibbun nafsa wa yansawnallaha bi anta yattabi'u murada anfusihim wa yatrukuna awamirillahi ta'ala. Selagi akan datang ada suatu masa atas umatku, mereka itu cinta dengan hawa nafsu dan melupakan akan Allah Subhanahu wa taala. Mereka itu mengikuti akan kehendak hawa nafsu mereka, dan mereka meninggalkan akan perkara-perkara yang diperintahkan oleh Allah Subhanahu wa taala. Nah, 5 hal inilah yang disampaikan oleh Rasulullah sallallahu alaihi wasallam yang akan terjadi. Mungkin sudah terjadi. Saat ini sudah terjadi 5 hal yang disampaikan oleh Rasulullah sallallahu alaihi wasallam ini. Nah, hadirin rahimakumullah. Nah, kemudian wal maqalatu tsalisah wallahu a'lam bissawab. Nah, mungkin sampai di sini ulun menyampaikan. Mudah-mudahan apa yang ulun sampaikan ini ada manfaatnya. Salah hilaf mohon dimaafkan. Billahi taufiq wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.